بھائی صاحب مکران ءِ شکر گزار آں کہ آئی ءَ مارا ٹائم دات۔ مرچی سر اے لسٹ کہ منا ملتا، اے لسٹ ءِ توکا لکھتگ پیمنٹ آف منتھ اگست، آف اگست۔ اشی توکا انگول مانے، اشی توکا کنڈ ملیر ایں، ملان گوشنت، مارا ملان گوشنت۔ اشی توکا گنڈانی اور بوہیدہ ماننگو۔ ایشانی مختلفیں ایریا انت توکا استیں مختلفیں ہنی استیں پیمنٹ آں، لکھ روپے، 1.5 لکھ، 1,75,000۔ اشی توکا مستریں واضح مثال اشی کہ اشی توکا لکھتا کہ انسپکٹر عمران، آ کہ استیں گڈانی ایں، آئی 23 ٹرالراں نمبرنگ کتگاں، آہانی 23 لاکھ روپے بنگا ایں۔ پدا آئیگیں انسپکٹر عمران استیں لوکل 24 ٹرالر، دودا گروپ۔ دودا گروپ شمارا یاد ایں کہ انو دو سے ماہ ساری مئی مایا استیں اے فشریز والانی سرا حملہ کتے پیر محمد ءَ۔ اے دودا گروپ ہما ایں، آئی استیں 19,20,000 روپے بنگا ایں۔ ہمے وڑا لکھتا کہ شفارش پیمنٹ، شفارشی پیمنٹ اے ڈی میرین یونس کمبرانی کہ ادا حب لسبیلہ استیں اسسٹنٹ ڈائریکٹر ایں، آئی شفارش ءَ چہ استیں 25 ٹرالر کہ استیں چی کنگ بوتگاں، نمبر کنگ بوتگاں، آہانی 15,60,000 روپی پیسہ بنتگاں۔ ہر وقت شمئے کرا یک نامے کہتے ہیں شکور، آ شکور باز است، سجیں کہ ڈی جی کایاں، سیکرٹری کاینت، منسٹر کاینت، آنی خاصیں مردم انت تو شامل ایں۔ انسپکٹر شکور است 25 ٹرالرز استیں، آئی پیمنٹ جمع کتا، براہیم حیدری کراچی یک جاگے استیں، ہما براہیم حیدری گروپ ءَ آ 43 لکھ روپی۔ اے ٹوٹل کہ اشان استیں، یک ایڈوانس کہ پیمنٹ کہ جون جولائی ءَ من گپا رو اکتا کنا پریس کانفرنس ءِ توکا بھی ہوتی ہے گپ کو۔ اپ 1 کروڑ 55 لاکھ روپے ایڈوانس استیں اشانی پیمنٹ بچو کوتا ادا جمع ایں۔ اور اشی توکا اگست ءَ 2 کروڑ روپے جمع کتے۔ اے لسٹ توکا 3.5 کروڑ 55 لکھ روپی زراں۔ تو اشی توکا بگ بوس اور ڈائریکٹر، یعنی اشی توکا سیکرٹری گوننگوں، اشی توکا ڈی جی گوننگوں، اشی توکا بگ بوس وزیر اعلیٰ بھی، چیف سیکرٹری بیت ایں، منسٹر بنت ایں یا ایم پی ایز باں، تو آہانی 70% ہمانی شیئر آں اشی توکا۔ آ 2 کروڑ 48 لاکھ 50 ہزار روپی بنت ایں۔ اشی توکا اے ڈی میرین است 13% آں، آ 46 لکھ و 15 ہزار آں۔ ہمے وڑا است آل پیٹرولنگ ٹیم ءِ، آئی ءِ 35 لکھ 50 ہزار روپی بنگا آں، آ 10% آں۔ 5% ڈی ڈی او اور پی او ایل ءِ، آئی ءِ است 17 لاکھ 75 ہزار روپی بنگا۔ اشی توکا دگہ یک خوبصورتیں، مارا مناسب بھی نہ لگی، کیونکہ ما یک وت سیاسی ورکرے آں۔ او منی تعلق میڈیا چی بوتا، بلے اشی توکا 2% لکھتا، اشی توکا 2% 7 لاکھ 10 ہزار روپے۔ اے اشی توکا لکھتا کہ local media, local media, local party workers, local انجمن، او ای استیں لوہر اسٹاف، ای استیں، ای منا لسٹ کہ ملتا ہے بالکل تصدیق کتگینی۔ اور ایشی ءِ اگست ماہ ءَ ما شمارا کہ فریاد کنگا ایں کہ وجہ جون جولائی ءَ بھی شاں کتا، ای اگست کتا۔ ای سر باقاعدہ شاں مئے استیں دریا ءَ تباہ کنگا ایں۔ ای اگست ءِ 1 تاریخ ءَ دودا گروپ ایں یا استیں کراچی والا گروپ ایں، ای باندا پونشی در کاینت ایں، بالکل کاینت ایں مئے دریا ءَ پدا لوٹگا۔ پرچہ کہ ایشاں ای 3 ماہ ءِ توکا کہ دریا بند بوتا، مئے لوکل ماہیگیر نہ شتگاں، انوں مدگ بھی باز ایں۔ جھینگا بھی باز ایں، ماہی بھی باز بوتا کہ گوات وجہ چہ روگا نہ آں، بلے اے باندا پونشی کاینت ایشر پدا تباہ کناں رواں۔ بلے فشریز ءَ یک گن بوٹے، آنکہ ہپت گن بوٹ ءَ، یک گن بوٹے آیاں نہ بنائینتگ۔